هم جاسور بودن و هستن و این سالا دور هم نزدیک بودن همین شکست های بزرگ همین بود که مردم این شخصی بزرگ باور کرد. خدای متعال آینده تاجیکستان را درخشان نماید. بسم الله الرحمن الرحیم. Рахмон, безусловно, является кризисным менеджером. То есть в кризисных ситуациях этот человек себя показывает очень эффективным менеджером. А что же касается мирного времени, то с точки зрения экономических успехов, да, прогресса, мы очень сильно отстаем даже от своих ближайших соседей. در مرحله‌های اولی رهبریتش گوش می‌کرد و توصیه‌ها را به اینابت می‌گرفت، اما بعد با مرور زمان شاید تحت تاثیر دایره‌های دیگر از تمام اصول‌های اداره کنی کمی دور شد.